ای خداوند مرا تنها نونن، داوود مزمور یادگاری ده. ای خداوند مرا تی خشم مرا واسخواست نکن و تی غیظ مرا تنبی نوکودن، چونکی تی تیران می جان درون فرو بشده ری و تی دست می سر تانه بخورده. تی غیظ وسی می جان گوش ساق و سالم نیه، می گناه وسی می خاشن درون هیچ سلامتی وجود نره. می تقصیران می سر جبو گذشته، ایتا سنگین بار من استن کی می طاقت جویشتره. می حماقت وسی می زخمن چلک کدو بود کفته، خمه بستم و چه مستم، تمام روز غم و غرسم را راشم. می کمر درد جسوج کنی و می جان ساق و سالم نیه. می جان بیشکفته و خسته له و لورده ببستم، دیل قرصم را ناله کنم. ای سرور تمام می دیل ناجیان تی ور جنه، می نالیان تی جا جیگا بدنیه. می سینه درون می دیل تون تون زنی، زور و قوت می جا بوشو، می چومنم کم سو ببستید. می دوست و رفیقان می زخمان وسی می جا دوری کنیدی، می فک و فامیلانم دورانی سیدی. وشانی که قصد ریدی مرا بکشید میره دام نهیدی، می بدخایان می حلاکت جا گب زنیدی و تمام روز خیانت کدن ری نقشه کشیدی. منی تکر آدم منم که نشنوی و لال آدم منم که نتنه گب بزنه. رسیگم منی تکر آدم من استم ببستم که نشنوی و هیچ جوابی اون دهن درونی نه. ای خداوند تی رافایسم، تو ای سرور می خدا می جواب دی. چرا کی بگفتم اگه می پا لغزش بخوره و نل اوشن می زد شادی بکنید و خوشن گلاز بکنید، چون که نزدیک بکفم و می درد همیشه می امره. می تقصیران اعتراف کنم و همی گناهان وسی پریشانم. می دشمنان پرج زور و قوتی دی زیادی سیدی، اوشنی که بی خودی می جا بیزارید، اوشنی که می خوبی بدی را جواب دهیدی، جا خاطر که می حق سعی یعنی که خورم کاران انجام بدم مرا بهتان زنیدی. ای سرور مرا تنها نونن، ای می خدا می جا دور نوایسن. هرچه زودتر مرا کمک بکن ای خداوند، کی مرا نجات دهی.